الرحيم. كما شفتوا الماتش ما كانش بسهل، وين سينا ماركينا حتى ال 80 مينوت. الحمد لله هذا المجهود كاع تاع السيمانه، وين وفقنا ربي ونكون رجاله حقنا الاهم. الحمد لله يا ربي. بسم الله الرحمن الرحيم. وسط الميدان مبعثر، لا احنا نعرفوا قوه اتحاد العاصمه اليو اسما. اخترنا اليوم انهم نترقبوهم تقريبا في وسط الميدان، يعني عملنا ان بلوك ميديان متوسط ماهوش بلوك با، وما ضغطناش. نوعيه الفرق نتاع اتحاد العاصمه حتى تحت الضغط تضغط عليه يقدر يخرج البالون وتولينا مشكله وتولينا دي بوفار. دونك نشكر اللاعبين اليوم على اولا انضباطهم التكتيكي، تكتيكيا عرفنا كيفاش نعدلوا الاوتار في الشوط الثاني. على المستوى البدني تقريبا دقيقه 96 والفريق يجري ويعمل في الهجومات المعاكسه. شفنا اليوم تقريبا ان فوتبول محترم من الثوره، خاصه في الشوط الثاني تعدينا على الاطراف، تعدينا في العمق تقريبا كره ثابته 7 ولا 8، ما توفقناش، كان امامنا حارس كبير زاد اسمه زمموش. في الاخير الحمد لله التعب نتاعنا ما مشاش خساره، 87 دقيقه وقت صعيب برشا، صعيب بزاف سجلنا فيه. راضي جدا على المجموعه، فخور بالفريق نتاعي شريطه انه نواصلوا على هذا الاداء وهذه القتاليه والروح. On a joué face à une équipe de Saoura très agressive. Ils peuvent se permettre de jouer comme ça parce qu'ils ont un arbitrage à domicile à sens unique, donc pour eux c'est facile. C'est toujours compliqué de venir jouer à Saoura puisqu'on joue toujours à 11,5 contre 11 avec un arbitrage à sens unique. Après on a vu une équipe de l'USMA qui a bien défendu, qui malheureusement n'a pas assez appuyé les actions offensives et pas assez profité des actions, les ballons, les bons ballons qu'on a eu. On a eu quelques situations, mais je pense qu'on n'y a pas assez cru. Et bon, voilà, donc c'est une défaite, mais dans l'ensemble, on a quand même fait un match de bonne qualité, en sachant qu'ici, à Saoura, c'est toujours très compliqué de jouer au football lorsque vous avez un arbitrage qui est toujours contre vous.